جگہ کرنے والے عقل مند کے ہر انسان بے وقوف لوگ تم آپ سننے آئے ہو, بھائی بن بنے ہو تو بنتے رہ جاؤ. بھاگو اللہ اکبر پیر دادو عبداللہ فیض نہ آئے اجاؤں پیر دادے عبداللہ فیض یہ تکلیف اس مجھے بڑے انتظار کو اٹھے اوچ تو کتنی مختلف اخبار ایڈورٹائزر قسم جی مجھے دستیاب تھی انہیں میں ایک عالی شان مضمون لکھل ہو ایک انگلش رائٹر ساؤتھ امریکہ کے جن ملک جو جنرالوں لکھی ویو ہے کہہ ویچارے لکھو ہے وہ سائیں جی ایم شہر واگ پوڑھو ہو مہو پوڑھا کون رکھی دا ہے مہو پوڑھا تھی دا میچور تھی دا ہے میچور تھی دا جوان تھی دا ہے وہ جو پور ہو چھو جھور جی ایم شہر جھور چھو ہے یا جوان چھو ہے آپ کو جرے تو اچھا جرے تو اچھا تجھے ان جے چہرے تا جوانی جو آثار دسی مجھے پان کر لو حیا جی تو پوری سب چاہتی جو خود بولے پڑے او پور ہو چھو جھور جی ایم شہر جھور چھو ہے یا جوان چھو ہے آپ کو جرے تو اچھا جرے تو اچھا تجھے ان جے چہرے تا جوانی جو آثار دسی مجھے پان کر لو حیا جی تو پوری سب چاہتی جو خود بولے پڑے وہ پوڑے نہ خطبو آج اونی سر ستا کی جو خطبو پوڑے جو آئے یا ہے 16 ایئر ایڈلٹ جو آئے بارہ مونے آتر ٹائگر میں انہیں انگلش آتر دستا ہے فرگاد ان دا نیم انہیں انگلش آتر جو دو جنرو پر انہیں بہت My country has been stolen. ہانے آتا پڑھے ہوا تہاں پڑھے ہوا جن نہ پڑھے ہوا تھے تو بودھن تو ملکن جے بارے میں ایو سی دعا ہے تو ملک اور چپائی چھتا ہے جی اسن جو آ چپایا ملک ان میں بیٹھ چھتا ہے حملہ چھتا ہے ملک تنگ کر کی دان ملکن سے پیسفل پینیٹریشن کی دیا پیسفل پینیٹریشن وری مقام لیفٹ کھا وہ کچھ جو تو اچھا ہے پیسفل پینیٹریشن انویژن کنکویسٹ دا کنٹری واز ہیڈڈ یہ ہوگا تو اس طرح ملکن کی پالیٹکس میں آئے This country was saved. But this was for the first time. Then you were all over the world. Who never saw an English author in the ghetto. My country has been stolen. Move for you. Move some joke. Iho jimlo sindhu sa waakti liya. My country has not been conquered. If it has been conquered, I don't find nations have conquered defeated. In the open international war, Sindh was defeated in 1843, we don't mind it. But Mulkan destroyed it. Join the colony, but Amarat me, Hayanat Kaiwan. پاکستان کے متبل سندھ سا خیانت پہ ٹھیک ہے وی آر ناٹ ویری ویل ایجوکیٹڈ اینڈ دیئر فور پنجاب سنگھ از پارٹ آف یور ٹرن ناؤ دیٹ ٹو گو وی ول اٹریکٹ ود دا پرٹینڈرز آف پاکستان سندھ واز اٹریکٹ
priča prsa narodnja. Ale tam su ih jasni stoli. Koje je franski mitinki. Da alu u akbar kisrenim dius. Mučeo, et esen dili man jama sila, inan se pari u dajdo. Da tani se landa mera hape ajo, et bro je vangur denationalized Syria ajo, et so dehen angele da sate rwa. Bro je ikri ei badra hai, Jego latif para ka pohle ero jo rwa. Musa je sindu me ero kom maru kom de toa hai, Jego sindu me, Jao je, ei latif pare ho je, ei kito rati pe ho je. Aan pahne putra ke chandu aya, Sain Jiem sahar ke latif chito kare ho hata ke, Sain Jiem sahar chito kare. Mune friend de meeting me kya plan do sahi jumlo sindh de ki na khalai likhe de rege tin ke budhain do o tere vish tabhi zado sahab.